هلان ٿي عمران خان، ڀلي تون ڪيڏو به اٽو مهانگو ڪرين پٽ. اسان پهرين به ويلي تي چار پنج مانيون کائيندا هئاسي، هاڻي به چار پنج مانيون کائينداسي، هاڻي به چار پنج مانيون کائينداسي. جنهن اسان سان ڦٽايو آ، ان جون ٽنگون ٻانهون ڀڃي اسپتال موڪلي ڇڏيو آ. اڙي بس ڪر ٽڪ ٽوڪ تي پيار ۽ قرب جا توهان پيغام ڏيو، توهان ته ٽڪ ٽوڪ کي جنگ جو ميدان بڻايو آ ڙي. پٽ سٺا ڪم ڪيو، ڀلا ڪم ڪيو، ماء پيء جي عزت ڪيو، تعليم حاصل ڪيو، پينگهي کان قبر تائين علم انسان جي ٽين اک آ. هاڻي صحيح چيم؟ هاڻي صحيح چئي، هل چانهه جو اڌ پياريائين. فنڪار سجاد مکڻي صاحب توهان کي ڪڏهن شرم آيو؟ جي بلڪل هڪ چڪر شرم آيو. ڪهڙو آيو؟ جنهن ٽيم ڊاڪٽر چيو سوئي ٻانهن ۾ نه پويان لڳندؤ وڏو شرم آيو. ها مکڻي جي. جاني بجلي ته ڏينجان ۽ مڇر به ڏاڍا آهن گرمي به ڏاڍي آ. مکڻي پيار پنهنجي جاء تي جي حساب پنهنجي جاء تي جي. وري ڇا جو حساب؟ اڳي ڪنڊيون هيون ته توکي بجلي ڏيندو هئم هاڻي ڪمپيوٽرائيز ميٽر لڳي ويا آهن. پوء هاڻي ڇا ڪيان؟ اڌ بل جو ڏين ته پوء تار ڀت کان ٽپائي ڏي. ها جي جاني. جاني پاڻ ٻئي جنت ۾ هجون تون مون سان گڏ گذاريندين يا حورن سان؟ هزار حورون به ملن نه تڏهن به جاني مان توسان گڏ گذاريندس. ها پوء انتظار ڪر ابو راضي نٿو ٿئي. اڙي يار سجاد مکڻي مائي نال ڪوئي ڇوڪري پيار نهين ڪريندي. پوپٽ خان ڇڪل چڱي هوئي ڪوئي ڇوڪري پيار ڪرئي نه. پڇي مثال ڪيون ڏيندين عشق انڌا هوندي. عشق انڌا هوندا آهن ڇوڪريان انڌيان ڪونهي. اڙي يار پريشان ڇو آن. يار مان هڪڙي فلم ٺاهيان ٿو ان ۾ هيري جو ڪردار آ اهو ڪير ڪري. پريشان نه ٿي هيري جو ڪردار مان ڪندم. هل هيري جو ٿي ويو ان ۾ هڪ ولن جو ڪردار آ اهو ڪير ڪري. اهو به مان ڪندم. هڪڙو ڀولي جو ڪردار آ اهو ڪير ڪري. اهو تون پاڻ ڪجانء. الله ڪندو نه ڇڄنداسي جي آهيون تيئن رهنداسي. پوپٽ خان خير ته هي ڪيون مايوس ٻيٺئين. اڙي يار ڊاڪٽر آکيندئي تون مر ويسين. اڙي ڀرا ائين نه آک الله ميڏي حياتي تيڪون ڏيوي. يار تيڏي حياتي نه کپي ميڪون بس صرف هڪ گڙدا ڏي. پوپٽ خان توهان گهڻا ڀائر هو؟ ست. اٺون هجي وا ڪهڙو آئونٺو پچيو آ. سجاد مکڻي مان نه سمجهيم وري پڇ. توهان گهڻا ڀائر هو؟ ڇو ڀلا رشتو ڏيندين ڇا؟ مسات انسان ڪون ڏو چيزان وڏيان مغرور ڪرينديان. ڪهڙيان؟ هڪ ڍير سارا پئسا ڏوجها حسن. الله جا شڪر آهي مان ڪنهن ڏونهن ئي ڪوئني. گوگل مون کي اهو ٻڌائي ته اسان سياري ۾ ڇا ڪندا آهيون، اونهاري ۾ ڇا ڪندا آهيون ۽ نارمل موسم ۾ ڇا ڪندا آهيون. سياري ۾ توهان سوئي گئس وارن کي گاريون ڏيندا آهيو ۽ اونهاري ۾ واپڊا وارن کي ۽ نارمل موسم ۾ مڇرن کي.